D'abord le cas de Lamine, هو اللي مهم باسكو هادشي اللي كان في لاكتواليتي اللي مهم. ومن بعد غنهضر على لو كا دي زوطخ بيناسيونو. لو كا ديال لامين، اول حاجه واحد الولد اللي عنده 16 سنه ودارها دابا غير شهر، عنده اون ديسيزيون ابروند اللي ماشي سهله، اللي نقدر نقول بالنسبه للجامعه المغربيه والمغرب، اما انا اما الجامعه اما الرئيس كاملين خدمنا باش لامين يجي معنا. مي سا ريست ان شوا بيرسونيل اللي ماشي سهله بوغ ان جامان دو 16 ans. على هادو اللي فاقوا باسكو اون سوي لي ريزو سوسيو اون سوي لا بريس، دابا كاينين اللي جبروا لامين يامال بحال اللي دابا تزاد. حنا باش ما نكذبش، انا دابا عام جوستومون العيد ميلاد ديال اليوم، ملي وصلت سيتي ديجا اون بريوريتي بور لا فيديراسيون لو كا لامين يامال. دايوغ جو كوا كاين اون فوتو كا سيركولي في لي ريزو سوسيو ملي الرئيس ديال الجامعه تلاقى بيه في الماتش ديال الشيلي. دونك سي با كيك شوز كي اريفي وحنا معطلين. سي ان ترافاي كي في دوبي لونتون. إلا إيتي بار لي سكوت ديال لا فيديراسيون، خصنا نحطو الاحترام للسكوت اللي خدم في الإسباني. Il l'a déjà vu à l'âge de 10 ans. Ken araf le talent li ando. Parce que Brena ou Lama Brena, c'est un futur crack mondial. Et hna dirna li alina bach y koun ma'ana. Mais après, bhal li goult, on ne peut pas obliger un joueur à choisir le Maroc. Surtout, li tzad à la barra. Li l'aib ma Espagna dans les catégories de jeunes. Et aujourd'hui, avec la pression li ando, c'est un choix qui va lui tomber dessus avec sa famille. Antmennaou. Il est avec nous, mais aujourd'hui, on n'est pas dans la capacité de dire que Lamine Yamal est capable de régir. On a safart, glisse avec le world. On a eu une bonne discussion. On a exposé le projet d'Yelna. Et après, la décision, Radjilo, où est-ce que je suis avec Espagna, Radda dans la liste, où est-ce que je suis avec nous. Si son choix, c'est de jouer pour l'Espagne, là, il s'est allé, il dit ma kangoul. غيبقى مغربي با ديالو مغربي، يلعب مع اسبانيا يترعى الرايه ديال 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 بلادو حتى هو. ومن بعد حنا غنشوفوا القدام بالحق ولا اختارنا بيان سور كو اون سرا هورو باسكو اون سي لا كاليتي دو جوور اون سي لا فورس كي بو ابورتي مي سورتو دون لافونير دافوار اون ستار معنا. مي فوالا سي اوسي سامبل كو سا. ابخي موا بحال اللي كنقول طون كو الترافاي دار. Après, on ne peut pas forcer un joueur à choisir son pays, même si c'est difficile, parce que le choix de Diro à 16 ans, Meshi de Diro à 20 ans, Meshi de Diro à 19 ans, Saraha, franchement, c'est quelque chose qui, à son âge, j'aurais pas voulu vivre moi. C'est trop tard. Donc voilà, on est ouvert avec lui. On te met là, Inch'Allah, on va voir dans les semaines à venir. Je serai là. ما تخرجوا ما تنساوش تابوناو في لاشين يوتيوب وبارطاجيو هذا الفيديو مع صحابكم، وما تنساوش ديروا جيم الموقع إحاطة على شبكات التواصل الاجتماعي.